وكل سرب مزدلات بالمصطفى المقدم هدي وخاتم الجميل فيه وفي الآل حضور وسلمي بلا قبول بسليا وسلمي يا ربنا يا ربنا يا خلنا يا ربنا صل على سيدنا محمد وسلم وآله وصحبه وزدان به من أوليائه ولتتقبل قدمي ودان سلم الكرام هدى يقول بالمنام وليقل يا سلام بلا إذن أولمي واذكر صلاتي على سيدنا بعد الهدى وجل قصيدة ربنا لوجهك المكرم يا ربنا صل على خير نبي مرسلا محمد وسلم أمته وسلم يا ربنا صل على خير رسول قتلا محمد واصلا كتابتي وسلم يا ربنا صل على خير نبي قنالا محمد وتقبلا حكيمي وسلم يا ربنا صل على خير رسول قتلا محمد وجملا خالدي وسلمي يا ربنا صل على خير سبيل قتلا محمد وكملا حسبي وسلمي يا ربنا صل على ما ينزال وجلا محمد واصلا ما سرني وسلمي يا ربنا صل على خير سراج يبتلى محمد وصلا ما ساني وسلمي يا ربنا صل على خير منير مرسلا محمد وكملا مراده وسلمي يا ربنا صل على خير بشير اولا محمد وعجلا بشارتي وسلمي يا ربنا صل على خير رسول مجلا محمد وعجلا خالدي وسلمي يا ربنا صل على من كسني قد أسلا محمد وعجلا خسائدي وسلمي يا ربنا صل على حقائق كل العقلاء محمد ونقلا مباركي وسلمي صل على سائر السماء فوق القرى بالسماء محمد وكرما به وسلمي حتى يبلغ الدماء بالليل قاسد الوفاء والانبياء بالاتباع لا خوف التكرم واحترموا وقدموا وكرموا وتسلموا تواضعا وعظموا بقدره المكرم تواضعوا لعرفوا رتبته وشرفوا لقاءه وعرفوا بالفضل والتقدم واقتدروا بالمرحب والسعي والتأدب والبسر والتقرب بربه المقدم والكل منهم سرعا في محمد للسمعا ذكر شفيع الشفعاء مع الامين الاقدم والكل منهم مدحا من بعد ما قد فرحا ببعثه وانشرحا سدى لسوء النعم
فخاب عنه وارتقى فوق البراق للقاء حبيبي وانطلقا خطب الإله الملهم ثم لله السماء وقد هوى كل منى منه وأسف المنى وجالبات النقم نعم النبي والرسول نعم الذي كان بسود لنا بربه الجميل من ذكره ولقم آياتنا آمنا لا تتنا أثرنا ونرقى ذوي الهدى عن قتلها بالقدم أرسلوا الله إلى كل الورى مرتلا ذكرا عليه منزلا هدى بزيدان أكرم بذلك الكتاب فيه هدى وثواب فيه الكتاب والجواب من ربنا ذي الحكم هو سوى من كل داء لمن عليه اعتمدا ومن أباه طردا سعادة وندم وكل شخص خلقنا فيه ولم يجتهدا بتوبة لا قرنا من ربه المنتقم وهو الذي من اهتدى بهديه على الهدى ويهتدي الفوز غدا زائمة من نقم وهو الكتاب المبين يهدي رب الأمين بإذن رب العالمين هدى لآل الأقومين وهو الذي من أكبر عنه وما تدبر فيه عسى رب الورى ونوكة للأمم وهو الذي من ثبت فيه ولم يلتفت زعم لم يكن فتى من الشكور الأكرم وهو الذي من اكتفى ليدعى ما كتبى ولا يلاقي كل ما ذوي الغزاة الكرم أمن ربي على كتابه الذي على كل كتاب مسلا بكالكلي وبالفمين حسب ربي العظيم على كتابه الحكيم وفزت فيه بعلوم تبين ذات الأفهام كتاب ربي الكتاب بنفس ذلك الكتاب به عصمت بالكتاب وجالبات سقمي هو قليل وقديم يبني لأرضي به يحبني بديل يطلب خير اللقم يا خير ذكر نزلا من خير رب أنزلا ليتقود النصلا من ذي البقاء والقدم يا خير ذكر من بدا ممن سبائي أبدا بغلنا لنا قدا زامن وقدم أنت رفيقي لنا يا من يسوق للمكان ولي تضيق الجمال يا خير ذكر المكم يا خير ذكر المبتلى بفم ذاكر الكلام شغل سواي والملا وليكن واكمي يا خير منزل يريد ما غاب ذا تدبري ربي يصفي لكريم بك بغير كرمي يا خير ذكر قدما خير العلوم وقما لي هدايا ومنا مني هداك وقربي أنت سبيلي والونيس لي كنت بايق المبيس بخدمة الماء الرئيس مكيسي بالملمين يا خير ذكر قدمها ما زال قلبي فما هب لي كوني مفلحا بالمنزل المفهم بك سألت مالكي كوني نور سالكي وزن جزاء ناسكي لمن جلا والمؤمن وأن يقول للنبي في أبد بالأمم سلام المقربين بلا انتهاء والمختم وأن يقول للنبي في أبد بالأمم سلام المقربين بلا انتهاء والمختم فرد بجاه بالمصطفى الممتي يا مولد الأبرار من أمتي فرد بجاه المصطفى الممتي يا مولد الأبرار من أمتي مد صلاة وسلام للنبي بلال وسلم سبيل تجنبي سلم بجاه
لوجهك الكريم واجب رجاء هب لي ذوي الإيمان والإسلام خير مسارات بلا ملام ما بدرنا بك القديم يا خير من يدعو للتقديم لقد زايا إليك يا جبار بكرم ومنة وبسكون بأقواتك الكريم أبلغ إجابة يا من معه تبلغ بالله والرحمن والرحيم يا من بقريب ومجيب سميا هب الذين آمنوا وأسلموا برحمة الذين سلموا مسليا مسلما على الرسول مسليا مسلما على الرسول مسليا مسلما على الرسول في يا من أباني يبسول مسليا مسلما على الرسول في يا من أباني يبسول. kon ñuy sant bu baax kuréelu Asna Khadim ci njàng mu am solo moom ñu def tey di bis bu ñaar ràññeeku di kuréelu bi nga xam ne ñooy kuréel bi gën a mag ci Hizbut Tarqiyyah ñuy koy jàng ci bis bi nga xam ne moo gën a ràññeeku ci bisu weeru koor yi muy fukki fan ak juróom-ñaar di bésu xare Badar ñi ngeen dégg tamit ñuy yëkkati xasida yi kon niñ leen ko waxe woon mooy fusion yi ñu def boole ay kuréel yu jóge Touba ak Mbacké ngir rek wane ne bis bi wuute nag yeneen bis yi jàll njàng mu am solo moo xam ne kon dund nañ ko fi incha allah ci kanam tuuti dañ leen jox ñi nga xam ne ñoo war a ay njàng mi suba waaye xam leen ne daal bisub tey bi moom yemul ak benn bis. Donc sans plus tarder nous allons enchaîner aujourd'hui à tout seigneur tout honneur. Nous allons marquer le jour, ne pas parler d'un seul khassida mais de deux khassaïd, un Mimiya de Cheikhoul Khadim et Jazboul Khoulob de Cheikhoul Khadim. Ces deux poèmes ont un dénominateur commun. Ils ont tous traité la fameuse bataille de Badr. Parce que la bataille de Badr, c'est une thématique qui est centrale dans la production du Cheikh, car c'est un jour dont l'islam se rappelle encore. Qu'est-ce qui s'est passé en ce 17e jour du mois lunaire de Ramadan, en l'an 2 de l'Hégire? Et il y a eu une décision prise par les musulmans de récupérer, de dresser un guet-apens pour récupérer une caravane qui partait de Syrie pour aller à la Mecque. Et les musulmans, en guise de représailles de tout ce qu'ils ont perdu à la Mecque, ils avaient pris la décision ferme de mettre la main sur cette caravane. Mais ça c'est la partie visible de l'iceberg, puisque Allah va profiter de cette décision qu'ils ont prise pour marquer une chose qui sera centrale dans l'islam. C'est la loyauté des musulmans, la loyauté des compagnons. Donc c'est un thème qui est traité dans Jazboul Khoulob sur 22 vers et dans Mimiya sur 40 vers. Donc 62 vers, ce sera un aller-retour entre ces deux poèmes pour éclairer ce qu'a été véritablement la bataille de Badr, mais surtout les enseignements qu'il faut y tirer. Il faut rappeler donc que ce guet-apens, c'était, disais-je, la partie visible de l'iceberg, mais la raison profonde est ce contrat que les musulmans avaient signé avec Allah. Ils avaient juré la main sur le cœur, disant à Allah qu'ils vont lui vendre, qu'ils vont lui céder leur bien et leur vie, ça c'est le terme du contrat. Les musulmans vont donner leur vie et leur bien en contrepartie de leur paradis, parce que leur préoccupation c'était comment avoir la certitude qu'ils auraient le paradis. Enseignement bien fait par notre vénéré Khalif, le 3e, Cheikh Abdullah Mbacké. Donc la raison profonde, c'était pour voir si cette déclaration qu'ils avaient faite, disant qu'ils ont prêté allégeance à Dieu par l'entremise du prophète, est-ce que c'est une déclaration qui était sincère en eux? Parce qu'une chose est de déclarer une chose dans l'islam, mais une autre est de la prouver. N'oublions pas, c'est le shahada qui nous fait entrer dans l'islam. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadan Rasulullah. Mais il y a ensuite le fiqh, les actes qui permettent de certifier